ሰላም ጥዕና ይሃበለይ ኣብ መላእ ዓለም ዘለኹም ተኸታተልቲ መደብና እዚ ብጣብያ ቴሌቭዥን ማሕበረ ቅዱሳን ዝፍነወልኩም መደብ ኒቆዲሞስ እዩ። ኣብ ናይ ሎሚ መደብ ኒቆዲሞስና ምስቲ ዘለናዮ ወቕቲ ናይ ፆመ ሃዋርያት ተፈታሐሉ ወቕቲ ኢና ዝኒአና እሞ ምስኡ ተታሒዙ ዝተለዓለ ሕቶን ነዚ ሕቶ ምላሽናም ሰናፀንሑ መምህርን ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ነዚ ምድላው ሓቢርኩምና ንክፀንሑ ብክብሪ ነድም። እሺ መምህር፣ ዕድሜና ኣኽቢርኩም ነዚ ሕቶ ምላሽናኩም ምሳና ፃንሒት ንምግባር ኣብዚ ስለ ዝተረኸብኩም ብሽመይን ብሽም ተኸታተልትናን ኣዝ እየ ዘምስግን። እንኳዕ ድሓን መፁ ዘሎ በዚ ዘለናዮ ወቕቲ ንሃዋርያት ዝተፈለየ ክብሪ ብምሃብ ክተኽብርዎ ይረአ እዩ እሞ ንምንታይ እዚ ትገብሩ? ብዙሕ መልክዑ ኦርቶዶክሳውያን ዝኾንኩም ምእመናን ቅዱሳን ነቢያት ሃዋርያትን ሰማእታትን እናበልኩም ትህብዎም ክብሪ ግቡእ ድዩ? ምክንያቱ ነዚኣቶም እንትተኽብሩ ነቲ ዝሞተልና ሂወቱ ዝኸፈለልና ጎይታ ዘይምኽባር ወይ ንጎኒ ምግዳፍ ይመስል እዩ እሞ እዚ ከመይ ኢኹም ትርእይዎ እዩ ዝብል ዘሎ ንሕቶ። ስለ ዝተዋህበና ዕድል እንዳመስገንኩ ብቐዳምነት ሉል እግዚኣብሔር ኣምላኽና ጾም ሃዋርያት ኣፈፂሙ ናይ ነቢያት ጾም ናይ ሃዋርያት ጾም ኣፈፂሙ ናብዚ ዓብዪ ዝኾነ በዓል ናይ ቅዱስ ጴጥሮስን ቅዱስ ጳውሎስን ብርሃናት ዓለም ስለ ዘብፅሓና ክብርን ምስጋናን ንዑ ይኹን። በዚ ሕቶ እዚ ወይ ከዓ በዚ ወቕቲ እዚ ተመሳሲሉ ናይ ሃዋርያት ሕቶ ምልዓሉ ዝደንቕ ኣይኮነን። ምክንያቱ እቲ ቀንዲ ሽግሮም እዩ ተሓሳብ ነዚ ነገር እዚ ተላዒሉ እንተኾነ ግን ቤተ ክርስትያንና ንቅዱሳን ሰማይታት ንሃዋርያት ንነቢያት ምኽባራ እዩ መፅሓፍ ቅዱሳዊ ኮይኑ ዘይኮነስ ሃዋርያዊትን ትንቢታዊትን ከምኡ ከዓ ስልምቲ ብቅዱሳንን ብሰማይታትን ዝተሰለመት ስለ ዝኾነት እዩ። ምክንያቱ ሃዋርያት ማለት ወይ ከዓ ጻድቃን ማለት ሰማይታት ማለት ካብ ጥንቲ ፀኒሖም ክሳብ ሕጂ ዘለዉ ቅዱሳን ናይ ቤተ ክርስትያን ስልማት እዮም። መጀመርታ ቤተ ክርስትያን እቱ ምስ በልና ብቅዱሳት ስእላት በዞም ናይ ቅዱሳን ነቢያትን ሃዋርያትን ተሰሊማ ኢና ንሪያ። ስለዚ ሃዋርያት ንዓና መን እዮም? ቅዱሳን ንዓና መን እዮም? ሰማይታት ንዓና መን እዮም? እንተኢልና ስልማትና እዮም ማለት እዩ። ብርሃንና እዮም፣ ንዓና ከዓ መራሕትና እዮም። ነዚ ክንብል እንከሎና ንሃዋርያት ክነኽብር ከለና ንሃዋርያት ክንክተል ከለና ካብኢ ኢና ምፅኢናዮ መሰረታዊ ኣይኮነን ድዩ። በዚ ከ ንሃዋርያት ንቅዱሳን ንሰማይታት ክንብል ከ ክርስቶስ ይዝንጋዕ ኣሎ ድዩ ወይ ከዓ ኣይተመስገነን ድዩ ኣይከበረን ድዩ ዝብል እንተርኢና ብመሰረቱ ቤተ ክርስትያን እተመስረተት ኣብ ሃዋርያት እያ። ክርስቶስ ይመስሪትዋ እንተኢልና ንቤተ ክርስትያን ክርስቶስ ይሃኒፅዋ እንተኢልና ቅድሚ ስቕለት ንሃዋርያት ክርከብዋ ዝኽእሉ ነታ ቤተ ክርስትያን ሃዋርያት ይመሪፁ ኣዳል እዩ። እዛ ቤተ ክርስትያን እዚኣ ኣረኪቡ ካብ ኣፅናፍ ዓለም ክሳብ ኣፅናፍ ዓለም ንኽሰብክዋ፣ ንኽምህርዋ፣ ንኽብፅሕዋ ዝተዋሃቡ መን እዮም እንተኢልና ቅዱሳን ሃዋርያት እዩ። ስለዚ ቤተ ክርስትያን ንመንያ ተዋሂባ ዝብል ሕቶ ኢና መጀመርታ ንምልሶ ዘለና። ምክንያቱ ቅዱሳን ሃዋርያት ንምንታይ ኢና ንዖም ንኽተሎም ወይ ከዓ ንምንታይ ኢና ንዖም ንኽብሮም ክንብል ተኮይና እዛ እምነት እዚኣ ንመንያ ተዋሂባ እንተኢልና ኣብ ይሁዳ ቁፅሪ ሓደ ይሁዳ ሓደ እዩ ምዕራፉ ቁፅሪ ሰለስተ ዘሎ እንተርኢና በታ ሓንሳብ ንሓዋሩን ንቅዱሳን እተዋህበት እምነት ክትጋደሉ ፅሒፈ እመኽረኩም ኣለኹ። ንመን ዝተዋህበት እምነት? ንቅዱሳን ዝተዋህበት እምነት። ስለዚ ቤተ ክርስትያን ክርስቶስ ሃኒፅዋ፣ ክርስቶስ መስሪትዋ፣ ክርስቶስ እምነ መኣዝና ኮይኑ እንተኾነ ግን ንሃዋርያት ሁሩ ወመሃሩ ኩሎ ኣሕዛበ ንኩሉ ዓለም ናብ ኩሉ ዓለም ኪዱ ንኩሎም ከዓ እቲ ዝመሃርኩኹም ነገር እንዳነገርኩም ወይ ከዓ ንኸፅንዕዎ እንዳመሃርኩም እናጠመቕኩም ደቂ መዛሙርተይ ግበርዎም። ስለዚ ክሳዕ መወዳእታ ዓለም ከዓ ኣነ ምሳኹም እየ ይብሎም። ስለዚ ክሳዕ መወዳእታ ዓለም ምሳኹም እየ ክብሎም እንከሎ ሃዋርያት ክሳዕ መወዳእታ ዓለም ፀኒሖም ድዮም? እንተኢልና ብኣካለ ስጋ ዝፀንሐ የለን ወይ ከዓ እቲ ኣሎ ክንብሎ ንክእል ተኮይኑ ዝተሰወረ ጥራይ ክኸውን ዝኽእል። ስለዚ እዚ ስግግር እዚ ክሳብ ሕጂ ዘሎ እንታይ እንተኢልና ሃዋርያዊት ስለዝኾነት ቤተ ክርስትያን ካብ ሃዋርያት ዝመፀት ስለዝኾነት ቤተ ክርስትያን እታ ሓንሳብን ንሓዋርን ንቅዱሳን ዝተዋህበት
سلا زغانات بيت كريستيان نحنا كدوسان هواريات نقبلهم كدوسان هواريات نخبرهم معنيات كبري كدوسان هواريات مقبال مالت منتاينا نخبرهم منتاينا مصحف كدوساو مسارات انترينا ابرومي 10 3 قصر شو اعتزلو كبري نزغبو كبري هابو توغو نزغبو توغو هابو قرص مالتي فرحات نزغبو خا فرحات هابو سلاز بيت كريستيان نوتوم كبري زغبوم كبري تهب ناتي فرحات زغبو املخو زغبو استبركوت ويكا سجدت زغبوها تسجد املخوخاته سلازي عواريات منتاي نخبرو منتايلنا مصحف قدوس نتم كبري زغبوم كبرهابوم سلازبل معنياتن حنا امناتنا ويكا وانجيلنا كمنينا تقبلنا انتايلنا كاب حواريات كفتا كريستوس حاريو نقدسان زهابا امنات اتم قدسان كان تاستواهبتم وانجيل بقدسنا ማንያት ሐዋርያት ቅዱሳን ስለዝሆኑ ቅድስት ወንጌል ተቀበልና ሐዋርያት ንጹሃት ስለዝሆኑ ንጽህት ወንጌል ተቀበልና ሐዋርያት ብፁዓን ስለዝሆኑ ወይካ እሙናት ስለዝሆኑ እምንት ወንጌል ተቀበልና ዛጽንዑ ተምነት ማንያቱ አብ ዮሐንስ ማዕራፍ 20 ቁጥር 29 ዘሎ እንታይ ይዝብል እቶም ከይራ አዩ ዘአምኑ ብፁዓን ዮም ይብል ከይራ አዩ ዘአመነ ማን እንታይና እዝዝ ብዚ كير انا امينا نكريستوس تقبلنا يا خنبل انت خوينا كمنينا تقبلنا يا زامنه تزيا كافتا نقدسان استواهبت سلازي كاب قدسان كنقبل انت خوينا خا نتا وانجيل تقبلنا نقدسان ايتلينا نكون كنبلو ايكونن معناته اب يوحنس معرف حاده قصر حاده حاده زلو انت رينا يو معرف حاده قصر حاده زلو انت رينا اتخا مجمرتا زنبره قال اتي بزي سمع بأزاننا زي سمعنا يو بعينتنا زرقنا يو زرمسسنا يو اتي زي طعمنا يقال هيوات ننقرأكم علينا ازي خاء نسخاتكم مسانا حبرت نخهلوكم اتي زرقنا ين سمعنا ين ننقرأكم علينا حبرتنا خاء مسوبون مسودين يبلنا سلازي مس هواريات مقبال ويك هوارياويت بيتا كريستيان مخان مالت نهواريات ممسقان مالت نهواريات مخبار مالت ويكا مس هواريات حبرت مقبار مالت مس آبن عبون انتاي مقبار مالتي حبرت مقبار مالتي سلازي نهواريات نمنتاينا نسامعوم ويكا نهواريات نمنتاينا نقلقلو منتايلنا كريستوس كليكو منكالو عبلو قاس معرف عصرت قزري عصرت وشدش ازلو نسخاتكم نعاخاتكم زي سمع نعاي يسمع اتنا عاخاتكم زي نعق دما نعاي ينعق اتنا عاي زي نعقا نتزل آخر نيز نعقو يبن سلازي ونجلنا بنا بين يا مسيان تيلنا بهواريات هواريات تقبلنا اين انت لنا نتا نصحت ونجل لمن كنقبل لنا مجمرتا نهواريات كنقبل لنا معنياتو نساتوم حرياتنا يغزيابير برهانات عالم سلازخونو عالم نخبره تحاريوم زتلاكو سلازخونو مجمرتا نعوم نقبل مسوم حبرت نغبر اذا حبرت زي مسغبرنا خا نتا نصحت ونجل كريستوس ማንያቱ ምስኦም ህብረት ምግባር ማለት ነሐዋርያት ምስማዕ ማለት ንክርስቶስ ምስማዕ ነሐዋርያት ምንዓቅ ማለት ግን ምን ምንዓቅ ይብሎ ለተቃል ወንጌል ንክርስቶስ ምንዓቅ ንክርስቶስ ምንዓቃ ነቦ ምንዓቅ ማለት ስለዚህ ዘም ሰባት ዚአቶም ነሐዋርያት ከቃልሉ ኮሎው ነሐዋርያት ከጸርፉን ኮሎው ንመን የምጸርፉ ዘለው ነቲ ዝለአኾም ነቲ ዝሾሞም ነቲ ክሳባ ጽናፈ ዓለም ኪዱ ንዓለምካ ምህርኩም ደቀ መዛሙርተይ ግበሩ ዝበሎም ንዑንታይ ግብሩ ወለው ينعقوا له مالتي نعيم زصرف زلو سلازي بيت كريستيانا حواريات كتخبرن كولا قال حواريات سميعه سلماتو يميلان حواريات كتخبرن كولا ازنتاي مالتي سلازي ن كريستوس يتقبل زلا مخنياتو حواريات نمنيوم زمسلو انتيلا كريستوس يم زمسلو مخنياتو ن كريستوس مرعي مالت ويكا ن حواريات مرعي مالت ن كريستوس مرعي مالتي تمثلوا كيا بكما انا اتمثلوا لكريستوس አኔ ንክርስቶስ ከመዝመስል ዘለኹ ንሳትኩን ካን ምን መሰሉ ናይ መሰሉ እም ዝብሉና ነሐዋርያት መምሳል ማለት ነሐዋርያት መኽታል ማለት ሐዋርያት ብዝኸድዎ ምኻድ ማለት እንታይ ማለት እዩ ንክርስቶስ መምሳል ማለት እዩ ስለዚ ንክርስቶስ ነሐዋርያት ክንከተልን ከለና ንመኒና ንኸተል ዘለና ንክርስቶስ ኢና ንኸተል ዘለና ነሐዋርያት ክንመስልን ከለና ንመኒና ንመስል ዘለና ንክርስቶስ ኢና ንመስል ዘለና እንበር ቤተክርስቲያንኮ ከመጀመርታ መሰረታ መኒው ተተባሂሉ ክርስቶስ ስለዚ በሐዋርያት መሰረት ወይካን ሐዋርያት ከነኽብርን ካለና ስም ሐዋርያት ከንጸውዕን ካለና እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ወይካት ዘድሐነና ይዘንጋ አለዲን ተይልና አይተዘንጋም ምክንያቱ ንዑኡ ምቅባል ማለት ነመን ምቅባሊ ለክርስቶስ ምቅባል ማለት ምክንያቱ ሓደ ካባኻትኩም ንዓኻትኩም ዝቅበል ንመን ይዝቅበል
نعي إيو زقبالي زبل زلو سلازي هاريات تقبلا التخبر بيتا كريسيان نكريستوس تخبره دا ألا إمبر نكريستوس تاي قبرتون أيزن قعتون سلازي عبيتا كريسيان نمسا سلازي مصحف كدساوي نك نهاريات نسمعهم كم زلنا انترينا نهاريات مصحف كدساوي مسارات كنخبرهم كم زلنا انترينا نهاريات كنمثل كم زلنا بمصحف كدساوي مسارات انترينا اوشت بيتا كريسيانك من يخبر زلو انترينا يو باسم قدوس بيتروس باسم قدوس باولوس باسم قدوس ميكائيل باسم قدوس غابرييل ويكا ابونا غبره منفس قدوس من يخبر انتيلا ويتا يسوس كرسوس ويكا اغزابير يسوس كرسوس هاريت نبعلم تسكيمو مزمص السم انت انتيلنا سم ابن ولدن منفس قدوسني حبرتهم كا مس ابون ولدن انت خينو ابزا بيتا كريستيان زيا بيتا كريستيان قدوس بيتروس يلكا مخاد مالت نامن مخادي ناب غويتانان مرحاينان يسوس كرسوس ويكا نابتي ولدنت حبرت منفس قدوس مغبار مالت مغنياتو اب بيتا كريستيان انت خيدنا اتاغلغلوت كله بمن يزفصم باسم اغزابير ايو مغنياتو كله اتغبرو زبله بمن غبر وي باسم غويتانان مدحاينان يسوس كرسوس ايو سلازي هاري قدوس بيتروس بزحج زلنا يا وقت انترينا تسقيلو ايو سمايتنت كفيلي انت يلنا ابينيت بيتا كريستيان يسغانا يا قدوس بيتروس كفتتراي أبينيت بيتا كريستيانيا مسكال ناي قدوس بيتروس تسقل الله يتباهيلا أبقول الله تسقيلا بيتا كريستيان النريا أرماني بيتا كريستيانا ناي مني ناقوي تعمر حينان إيس كريستوس تسقل الله مسكالي ناي مني نا نغلات علات النقبولة سقا علات علاتينا نبزلنا سلازي توم آمنتي كابسقون دومن سلاز رحاقو من ألبات علات علات زيك فلطوة يخوليو جن توم أبوشت بيتا كريستيان زلو سابات علات علات النقبولة سغان دمن ناي مانيو انت تباهيلنا ناي غويتانان مدحانينان يسوس كريستوس سلازي اتن رخبو دحنات اتن رخبو هيوت نماني انتيلنا اتي تصوعنا هواريا بيتروس انت خونه انختلو املاح ويكا انغلغلو غن ماني يسوس كريستوس مانياتن سون برهانيو نامن زبصح برهان نابتاخن اتوا زلنا قدس بيتا كريستيان ناب غويتا مدحانينان يسوس كريستوس نخن بصح برهاننا يمنسو مغنياتو نحنا أبزا عالم زياء تأفينا ويكا أبزا بحر عالم زياء كم اتحن بززلا جالبا غيرنا مثالي انتو وسيدنا يو كدوسان أبوتات كدوسان هوارياتكا كم تي أبريخ انبازلا مبرهتي ايو منعنا مغنياتو ما أزناز تفا أبزا عالم زلا ويكا أبحر زلا جالبا نتي أب انبازلا أبريخ زلا عدي ويكا مبرهتي ريئا نابتبوتا ما أزنا أمريحا كم التخيل حادث سبكا نقدسان هواريات أركان سمايت تختيلو مخاد مالت نابتيزل على ما هو زب يسوس كرسوس كبصحنا زخل يوم مالتي مغنياتو نساتهم نكرسوس مسيلوم كنبلن كالنا كرسوس أملاغي جن قويتنو تخين عقص قاباريا لبيسو داقة برنكولو مكراخت أقبنكولو إنانري سلازي هواريات كا كابتك أدامي سمايت زخونا كدس استيفانوس جميرنا بسمايت النت بمكرا بسقاي حاليفهم نبيتا كريسيان سلماتا خون خلو أرآيا خون خلو ناي كريستوس مسالي نعانا نسو بسقا أرآيا خوينوهم مكارات أجيبو حالفن كلو تمسلو كي نعاي مسلو إلوان كمزغر هواريات كا نعو مسيلوم وانجيل سبيخوم يم حاليفهم سلازي كمزحجز اللو هواريات النت ناي كحات هواريات النت بهال النت انتاري إنا يو منم زراخب نقر يبولون ازي نحنا هوارياتنا كبلون كلو بانت رئسومي منت رئسومي مغنياتو اتي قدوس زخونه هواريانت اقاليلكا اني هواريان نمبال اتي قدوس زخونه نبينت اقاليلوم نسوم هواري نبيي نمبال اتي قدوس زخونه ناي بيتا كريستيانا توفيتاوي قدسنا اقاليلوم نسوم قدوسانينا خبلو باكالا سغا انهالو انت خونه غن هواريات نكريستوس تمسيلوم أكواد آن أتوم زسابخ ومن زمهار ومن أعيزاب أكيبوم أبوم غويتوت كوينوم أي تشلومن كم كريستوس مكارات أجيبوم إيوم حاليفوم سلازي سماعيتات كبهالون كلونا بيتا كريستيان سلماتي ناقنبلوم كلنا أب كدس بيتا كريستياننا مدادق تسلموم كنري أمن كلنا مكارات أجيبوم أعصمتوم كسكيسوم دموم أفسيسوم بأنابس تبليعوم بمسامرن بزي بأسيفتن تقرار يصوم تمتاتي روميوم أب مندق بيتا كريستيان
ወይካ ስልማት ናይ ቤተ ክርስቲያን ክባሃል ወቂዑ ስለዚ ከምቲ ክርስቶስ ብመከራን ብስቃይ ንዓና ዝዓደገና ሐዋርያት ካ ንክርስቶስ መሲሎም ካብዛ ዓለም እዚኣ ስለዚ ሓለፉ ቅዱሳን እታ ሐዋርያዊ ዝኾነት ቤተ ክርስቲያን ምስ ሐዋርያት ሕብረት ዘለዋ ቤተ ክርስቲያን እታ ብክህነት ሐዋርያዊ እትመሓደር ቤተ ክርስቲያን ካ ንዓኦም እናፀውዐት ስሞም እንዳ ኣመስገነት ምክንያቱ ሓደ ዝንቡዕ ዝኾነ ኣመሃራ ናይዞም ካሓቲ ሃዋርያት ኢና ባህልቲ እንሪኦ እንታይ እዩ ቤተ ክርስቲያን እትብሎ ገዲፎም ከም ዘይትብሎ ነቲ እትብሎ ከዓ ከም ዘይትብሎ ከዓ ከም ትብሎ ገይሮም እዮም ዘቕርብዎ ስለዚ ንሃዋርያት ንሕና ክብሪ ኣለና መፅሓፍ ቅዱሳዊ ክንጠቅስ ፀኒሕና ኢና ምክንያቱ ክብሪ ንዝግብኦ ክብሪ ሃቡ ንሃዋርያት ምሰሉ ምክንያቱ ተዘከሩ መኳንንትክም ዘነገርኩም ቃል እግዚኣብሄር ሐዋርያት እዩ ለኢየሱስ ክርስቶስ ምክንያቱ እቶም ቀዳሞት ኣቦታትኩም ዝነገርኹም ቃል እግዚኣብሄር እንታይ ግበሩ ኣስተውዕሉ ከመይ ኢሎም ከም ዝሓለፉ እንታይ ግበሩ ተዘከሩ መን እዩ ዝነገረኩም ከ ሐዋርያት እዩ ለግዚ ለኢየሱስ ክርስቶስ ይብል ኣብ ናይ ይሁዳ ከ እንተርኢናዮ ማለት እዩ እቶም ሐዋርያት ዝኾኑ ናይ ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ በዛ ቅዱስ እምነት እዚኣ ዝሓለፉ ኣቦታት እምነት ዝነገርኹም ከመይ ኢሎም ከም ዝሓለፉ ንዕኦም እናርኣኹም እምነትኩም እንታይ ግበሩ ኣፅንዑ እዩ ዝብለና ስለዚ ንዕኦም እናዘከርና ከነፅንዕ ከለና ንክርስቶስ ኣይዘንጋዕና እዩ ስለዚ እዚ ዝንቡዕ ኣመሃህራ ግን ንሃዋርያት ከነኽብሮምን ከለና መፅሓፍ ቅዱሳዊ መሰረት ገራ ቤተክርስትያን ከተኽብሮምን ከላ ነቲ ህዝቢ እንታይ ገረም እዮም ዝመርዎ የምልኽዎም እዮም ንሃዋርያት ዘምልኸ የለን ንሕና ነታ መሕደሪት መለኮት ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ከማን ኣይነምልኻን ኢና ዝግባኣ ክብሪ ዝግባኣ ኣኽብሮት ናይ ፀጋ ስግደት ግን ንህብ ምክንያቱ እዚ መሰረታዊ እዚ እንተይልና እቲ መልኣኽ ካብ ሰማይ ዝመፀ እኳ ተፈሲ ፍስሕት ኦ ምልእተ ፀጋ ብምባል ከመጉሳ ንከሎ ከኽብራ ንከሎ ኢና ንርኢ ስለዚ እግዚኣብሄር ዘኽበሮም እግዚኣብሄር ዝሓርዮም ሓሪ ናብ ዓለም ሙሉእ ንኽምህሩ መንፈስ ቅዱስ ዝዓደሎም ንሕና ከመይ ገርና ኢና ክነቀርሎ ስለዚ እዛ ሃዋርያዊት ቤተ ክርስቲያን እዚኣ ንክርስቶስ መሲሎም ዝሓለፉ ቅዱሳን ኣብ ገድላታ ፅሒፋ ኣብ ስንክሳራ ፅሒፋ ኣብ ናይ ቤተ ክርስቲያንና ከዓ ብስልማት ስእላቶም ገድላቶምን መከሮኦም ከመይ ኢሎም ከም ዝሓለፉ እቲ ታሪክ ንዓና ኣርኣያ ንክኾነና ትስንደልና ማለት እዩ እዚ እንተርኢና ግን ብመፅሓፍ ቅዱስ መሰረት እውን እንተርኢና ኣብ መወዳእታ ዓለም ወይ ከዓ ኣብ መወዳእታ ግዜያት ከምዚኦም ዓይነት ሰባት ክመፁ ምዃኖም እዩ ስለዚ ኣብ ዕብራውያን ምዕራፍ 13 ቁፅሪ 7 እዚ ኣብቲ ቀዳማይ ተሰሎንቄ ቁፅሪ 1 ዘሎ እንተርኢናዮ ቁፅሪ 6 ማለት እዩ ንስኻትኩም ብብዙሕ ጭንቂ ብናይ መንፈስ ቅዱስ ሓጎስ ነቲ ቓል ብምቕባል ሰዓብትናን ሰዓብቲ ናይ ጎይታን ኮንኩም ይብለና ስለዚ ንሕና መንፈስ ቅዱስ ብምቕባል ሰዓብቲ ናይ መንን ሰዓብቲ ናይ ሃዋርያትን ሰዓብቲ ናይ ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከም ዝኾና ኢና ንርኢ ዘለና እንተኾነ ግን ኣብቲ መወዳእታ ዘመን ከምዚኦም ዝበሉ ወይ ከዓ ዝንቡዕ ትምህርቲ ሒዞም ዝመፁ ሰባት ከም ዝመፁ ግን ኣብ ይሁዳ ምዕራፍ 1 ቁፅሪ 8 ዘሎ ይነግረና እዩ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ብሕልሚ ተገሊፁልና እዩ እናበሉ ብሰብነቶም ሰብነቶም የርክሱ ንስልጣን ዘበለ ከዓ የቃልሉ ይብለና ነየናይ ነቲ ስልጣን ዘበለ ሃዋርያዊ ዝኾነ ስልጣን ክህነት ኣቃሊሎም ኣነ ካህን እዮም ዝብሉ መን ከም ዝሃቦም ክህነት ዘይፍለጥ ባዕሎም ንባዕሎም ሸሞም ሃዋርያዊ ዝኾነ ናይ ጎይታና መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝሾሞም ሃዋርያነት ኣቃሊሎም ናይ ቤተ ክርስቲያን ኣነ ሃዋርያ ይብሉ ካብኡ ማምፂኦሞ በፍፁም ኣይፍለጥን ስለዚ እዛ ሃዋርያነት እዚ ኣቃሊሎም ንርእሶም ዝሸሙ ዘለው እቲ ስብከቶም ኩሉ ከዓ ካብ ድላይ ልቦም ዝመንጨወ ኩሉ ነገሩ ምድራዊ ዝኾነ ሰማያዊ እኳ ምንም ዘይብሉ ብመከራ ብስቃይ ንኸይሓልፍ ነቲ ህዝቢ ብስጋዊ ዝኾነ ረብሓ ንኽረኽብሉ ዝኽእሉ ወይ ከዓ ምድራዊ ዝኾነ ኣተሓሳስባ እናመልኡ ብሳይኮሎጂ እናፀናንዑ ንሶም ክረብሕሉ ብዝኽእሉ እንታይ ኢና ኢልና ሃዋርያት እንተሸሙ እኳ ኣብ ልዕልቶም ዝኣመኑን ኣብ ልዕልቶም ንቤተ ክርስቲያን እተኸተሉ ዘጠመቕዎምን ሰባት ጎይቶት ኮይኖም ኣይሓለፉን ልክዕ ከም ባርያ ኮይኖም እዮም ዘገልግልዎም ነይሮም ስለዚ እዞም ሕጂ ናይ ዘመንና ሃዋርያት ኢና ዝብሉ ግን ከዓ ሃዋርያት ዘቃልሉ ሰባት እንተርኢና ግን ርእሶም ሸይሞም ባድላኦም ገይሮም ኣብ ልዕሊ ሰብ ክፃወት እዮም ዝውዕሉ ስለዚ እቲ ዘስተውዕል የስተውዕል ምክንያቱ ኣብቲ ዳሕራይ ዘመን ዝመፁ ሰባት ከም ድላይ ልቦም ዝኸዱ ንሓሳብ ልቦም ዝኽተሉ
جنكا مصحف قدوس زي سمعو ببحر ياو سقاوم تدرخوم كم دلاي لبوم زخدو منفس قدوس زي بلوم سبات يوم يبلو يهودا اكو صرا 10 شومن تنتريناي مالتي منفس قدوس زي بلوم سبات يوم انت هنا جن نسوم منفس قدوس كم زلهوم ناتي نسوم زمسلوم حساب كم دلاي مزغلصو منفس قدوس كم زنغروم انا غبرو سبات كتاللو يرايوم سلازي بيتكريستياننا حواريات كتقبلن كلا حواريات كتخبرن كلا كمتي كريستوس معنياتو نعاحتكم زقبل نعاي يزقبل ماتيوس 10 قصر 4 انترينا سلازي حواريات مقبالنا نكريستوس مقبالنا حواريات مسمعنا نكريستوس مسمعنا حواريات ممسالنا نكريستوس ممسالاي ازخا مصحف قدساو مسرت بيتكريستياننا اتمهرلو بيتكريستياننا اتنبرلو ده انبر بزخا حوارياوي تمرتي انا مهارت اتنبر كريستوس تزنگي انتيلنا جن كريستوس اي تزنگان اكو ادا كريستوس بحواريات كابصناف عالم كساب اصناف عالم سمو تسبكه مهنياتو حواريات نذا كل بيت كريستيان ويكان زن كلن ابيات كريستيانات اب عالم زلوا باسم ابن ولدن منفس قدوسن نختمقان نخامنان حواريات غبرون سلازي نتم زامنونا يصوعونان ارايا خوينو منا زحلف حواريات كا أين زنقو عمينا؟ نعوم مقبال نكريستوس مقبال سلزغوانا نعوم مسعب نكريستوس مسعب سلزغوانا إذا باعلو شيمو زل آخرنا دا أمبر دا كسابات تأكيبنا باعلنا زي شومنايهم أيكونون سلزي إذا هوارياويت زغوانات بيت كريستيان بسابات يعنا بعلم ملوء تزرقحا بسابات يعنا بعلم ملوء تباتينا إذا نابتي هيوات زهب إيسوس كريستوس ناب حانت حبرت نتاين مقباري نمت ماري او عالم مولو زلا بيت كريستيان اتفتتو سقا يسوس كريستوسي اتسوعو سقا يسوس كريستوسي مغنياتو املاك قدوس بيتروس املاك قدوس باولوس النابلت نيكزي افير تمسقنو انبر نهزوم هاريات قدوسان سمايتات زقبا كبرداء نهبنبر اينم لخومن املخنا يمون اين فلتن نحاسوت تمرتي نتهزبي نمزنبع نتهزبي بيت كريستيان زيلو تمرتي كم زلو نممسال زقبر دا أمبر بيت كريستيان نتي خبر زقبو كبري تب نتي أملخو زقبو أخا أملخو بزقبا تب نحنا بهواريات آمينا كي رأنا نتي زي رأنا يو زي سمعنا يو بت انتي زتفز أمي سرعة الدحنت بهوارياوي سنسلت أبانا بسيحو ببزو النت آمينا كريستوس نختل بتهارياوي سنسلت دا أمبر هواريات تزيه اللو سبات تزيه سبكونا ناب عالم تزي زرقحو امنتنا بانا خميلو ممزع سلازي امنت نقدسان هوارياتها تواهيبا قدسان هواريات كا بسما اتنت واقع خفيلو ملايو سلازي هواريات زي كبور الله بيت كريستيان من كخبر الله ازا بيت كريستيان نزيان نمان يتهاني ساتيلنا نزا حبرت قدسان زخونت نقدسان استوهبت امنتيو سلازي قدسان بتزحالفو لتسنيدو اب بيت كريستيان كبيروم ينبرو نحنا خا نقدسان مسيلنا نقدسان تختيلنا نابتي برهان ويكازل العالمو هيوت زخون ايسوس كريستوس نخنبصح نعم مسيلنا نعم تختيلنا ناتي في الصوم هياو زخون ايسوس كريستوس كا اناملخنا ننبر مالتي جرم ممر ابزي اغن بفلاي امنتنا كاب حوارياتنا تقبلنا يو كل كلنا تي ذا امنت زيا بفلاي هنا كريستيان كنول كلنا ناي كريستوس تختلتينا كريستوس يبعلو ذا امنت زيا مسريتوا ون لا ذا بيت كريستيان زي ابعلو مسريتلنا نملينا سلاذ زان كلتا نغرات زياتن قد تزغبروا نزول حساب لني كما ينذرايا اشي اتي زتوهبت اذا امنت زي ان من يا توهيبا انتيلنا نقدسان حواريات يا توهيبا بعلي حريو بعلي مريصو زي احنا بيرن كلنا حجي اتي دحنت اتفصمه بغيتانان مدحنينان يسوع كريستوس اب دحنت حاد ستافي يبلو نذا دحنت زي ازتوهبت دحنت جن نملع عالم نختباصح سبيخوم اتي استوهبوم نسلس عامتن سلس ور استوهبوم تمرتي انا مهارو أصني عمو أبو لبوم نخنبر نكاون نخي زنبولو بزقبا أندا مهارو بسم أبن والدن منفس قدسن النات مقو دك مزامرت يسوس كريستوس نخي قبرو قن هوارياتي تواهيبو نزي خاكو بقلوس باتيا حانساب نحوار نقدسان استواهبت إمنات بقا نخي تقادلو كسحفالكم قدو خينينو لازب الله زال هواريا مالاتي هاري قدسي هيدا بحانساب نهوارياتي تواهيبا سلازيكو حجنا أبنات حادة سب سباكي ونجيل تباهيلو نبحر بوتا يخيد أبو خا أمين يتأمق سلازي من يسبق زلو زمهر زلو سبي
እቲ ኣብ ውሽጢ ኮይኑ ዝምዕድ ግን ዘለብም ወይ ከዓ ዘጠብብ ወይ ከዓ እቲ ብስም ኣብን ወልደ መንፈስ ቅዱስን ክጥመቁ ከለዉ ዝረኽብዎ ሕብረት መንፈስ ቅዱስን ናይ መን ናይ እግዚኣብሄር እዩ። መንፈስ ቅዱስ እዩ ዘቐብሎ። ንሱ ይኮነን ብስሙ ይኮነን ዘጠምቆ። ብስም መን እዮም ዝጥመቁ? ብስም ኢየሱስ ክርስቶስ። ዝተላእከ ግን መን እዩ? እቲ ሰባኺ፣ እቲ ሃዋርያ። ብጥንቲ ተርእና ብኢየሱስ ክርስቶስ ሃዋርያ እዩ። ናይ ሎሚ ከዓ ሓደ ሰባኪ ወንጌል ክኸውን ይኽእል ብቤተ ክርስቲያንና ማለት እዩ። ስለዚ እቲ ዝሰብኽ ዝምህር ኣካል ወይ ከዓ ሓደ ሃዋርያ ናይ ቤተ ክርስቲያን ክኸውን እንከሎ እቲ ዝሰብኮም ዘእምኖም ዘጠምቆም ግን ብስም መን እዩ? ብስም ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ። እቲ ዝኣምንዎን ዘምልኽዎን ግን መን እዩ? ናብ መን እዩ ዘሕልፎ? ናብቲ ዘለኣለማዊ ሂወት ዝብ ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ። ግርም ሕዚ እውን ካብዚኣ ከይወፃና ብትኽክል እዚ ተግባር እዚ ስለዚ ቅፅል ኣቢሎም ማለት ምዝሕዚ ምዝ ዘለዓልክዎ ሕቶ እውን ተታሒዙ ዘልዕልዎ ይመስለኒ እዚ ሓሳብ እዚ። ስለዚ እዚ ተግባር እዚ ሓደ ሰብ እንድሕር ኣሚኑ ክገብሮ ይኽእል እዩ ማለት እዩ። ስለዚ ነዞም ዝሓለፉ ሃዋርያት ክብሪ ምሃብ ይኹን ንዓኣቶም ምስዓብ ምኽታል ኣየድልየናን ማለት እዩ። ናብዚ መደምደምታ ዝመፁ ይህልው እዮም ሞ ነዚኦም ከታይኑ መልስና ብመሰረቱ ሓደ ሰብ ክምህር እንተኮይኑ ምምሃር ንኩሉ ይፍቀድ እዩ ይፍቀድ ክንብል እንከለና ግን ብመሰረታዊ ናይ ቤተ ክርስቲያን ትምህርቲ ተማሂሩ ዝወድእ ኣካል ክኸውን ኣሎ። በቲ ዝግብኦ ቤተ ክርስቲያን ከዓ ሾይማ ኣብዚ ቦታ እዚ ከተገልግል ይግባኣካ እዩ ኢላ ምሂራ ወይ ከዓ ምስሊ ኣኸቶ ዝምህር እዩ። ምክንያቱ ሃዋርያት ተሓርዮም ተማሂሮም እዮም ተላኢኸም። ስለዚ ከዓ ቤተ ክርስቲያን ነዚ መሰረት ገይራ ጉባኤ ተኺላ ምሂራ ወረቐታ ሂባ ሸይማ ባረክናኩም እምቤተ እግዚኣብሔር ኢላ መሪቓ እንታይ ትገብር? ሃገረ ሰብከት ሂባ ሰባኬ ወንጌል ኢላ ማዕረግ ሂባ መሃር ትብሎ ማለት እዩ። ስለዚ ክምህር እንተኮይኑ ከዓ ቤተ ክርስቲያናዊ ሃዋርያዊ እንብሎ ምክንያቱ እዚ ሕጂ ኣልዒልና የፀናሕና መፅሓፍ ቅዱሳዊ መሰረት ገይርና ኢና ንሃዋርያት ጠቂስና ኣይኮነን። ብገዛእ ልቡ እንተኮይኑ ከም ድላይ ልቡ ከምቶም ኣብ ዳሕራይ ዘመን ክመፅኦም ተባሂሎም ዝተጠቕሱ ሰባት እዩ ዝኸውን። ብመፅሓፍ ቅዱስ መሰረት ሃዋርያዊ መሰረት ዝተዋህቦ ትምህርቲ ተማሂሩ ዝኸደ ሰብ እንተኮይኑ ግን እቲ ልክዕ ናይታ ቤተ ክርስቲያን ሃዋርያዊ ዝኾነ ትምህርቲ ይምህር ማለት እዩ። ስለዚ ኣብቲ ናይ ትምህርቲ ኣመሓላለፋ ሽግር ክመፅእ ይኽእል እዩ። ስለዚ መሰረታዊ ዝኾነ ናይ ቤተ ክርስቲያን ትምህርቲ ምውሳድ የድልዮ። ሓደ ሰብ መምህር ንክኸውን እታ ቤተ ክርስቲያን እትብሎን እትምህሮን ኩሉ ሰብ መምህር ክኸውን ድልየት ክህልዎ ይኽእል እዩ። እግዚኣብሄር መንፈስ ቅዱስ ግን ክዕድለካ ክኽእል ኣለዎ። እግዚኣብሄር ክሓርየካ ክኽእል ኣለዎ። ንኩሉ ነገር ሕርየት ኣለዎ። ንኩሉ ነገር ፀጋ ኣለዎ። ስለዚ ቤተ ክርስቲያን ክትምህርን ክትዕድልን ከላ በብ ፀጉ ናይ ዜማ ፀጋ ዘለዎ ሰብ ክህሉ ይኽእል፣ ናይ ቅዳሴ ዘለዎ ፀጋ ክህሉ ይኽእል፣ ናይ ፀሎት ፀጋ ዘለዎ ሰብ ክህሉ ይኽእል እዩ፣ ናይ ትምህርቲ ዘለዎ ፀጋ ክህሉ ይኽእል እዩ። ስለዚ ቤተ ክርስቲያን በብ ፀጉ እንታይ ትገብር? ትዕድሎ በተዋህቦ ክፍሊ ከዓ የገልግል ማለት እዩ። ቃል ህይወት የስምዐልና። ክቡራንን ክቡራትን ተኸታተልቲ መደብና ኣብ ናይ ሎሚ መደብ ኒቆዲሞስና ምስቲ ዘለናዮ ወቅቲ ናይ ሃዋርያት በዓል ማለት እውን ጴጥሮስ ወጳውሎስ ብዕለት ሓሙሽተ ዘኽበርናሉ ዕለት ከም ዝኾነ ይፍለጥ። ምስኡ ተታሒዙ ኢና ድማ ምስቲ ወቅቱ ዝሓለወ ዝሕቶ እውን ማለት ቅድስቲ ቤተ ክርስቲያን ኦርቶዶክሳዊት ዝኾነት ቤተ ክርስቲያን ነዞም ሃዋርያት ሰማእታት እናበለት ከምኡ ንነቢያት ንቅዱሳን ንኩሎም ክብሪ ትህቦም መፅሓፍ ቅዱሳዊ ኣይኮነን ማለት እውን መፅሓፍ ቅዱሳዊ ኣይኮነን ክንብል ከለና ነዚኣቶም ክብሪ የድልዮምን ማለት እኳ ተዘይኮነ ዝግብኦም ክብሪ ንህቦም ኢና። ነገር ግን ንስኹም እትህብዎም ዘለኹም ክብሪ ካብቲ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንላዕሊ እዩ ዘሎ። ስለዚ እዚ ድማ ትኽክል ኣይኮነን ብምባል ዝተላዕለ ሕቶ ኢና እናዳህሰስና ፃንሒት ጌርና ነርና። ካብቲ ዝቐረበ ሕቶን ምላሽን ተስፋ ንገብር ዝዕግብ መልሲ ከም ዝረኸብኩም ሕዚ እውን ምስዚ ኣብዚ ናይ ሎም መዓልቲ ዘልዕልናዮ ሕቶ ይኹን ከምኡ እውን ብሓፈሻ ኣብ መደብ ኒቆዲሞስ ክደሰሰለዎ ትብልዎ ሓሳብ ርእቶ ሕቶ እንድሕር ሃልይኩም ኣብ ናይ ማህበረ ቅዱሳን ዩቲብ ቻናል ኢኦቲሲ ኤሚኬ ኣብ ዝብል ናፍቲ ዩቲብ ቻናልና እናኣተኹም ምቕማጥ ትኽእሉ ኢኹም እናበልኩ ከምኡ እውን ድማ በቲ ኣብ ናይ ጣብያ ቴሌቭዥን ማሕበረ ቅዱሳን ክመሓለፍ ከሎ ዝመሓላለፍ ስልክ ቆፅሮ ኣሎ ብኣቶም እውን ምሕታት ትኽእሉ ኢኹም እናበልኩ እንተ ናይ ሎም መዓንቲ መደብ ኒቆዲሞስና ግን ነቲ ክሳብ ሕዚ ክትከታተልዎ ፅናሕኹም ይመስል ነይሩ። ኣብ ቀፃሊ ብተመሳሳሊ ሰዓት ብካልኦት መደባት ክሳብ ንራኸብ። ሰላም፣ እግዚኣብሔር ምስኩላትና ይኹን። ሰላም።